السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل محسن ملک 670۔ دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول کرینے ویڈیو شروع۔ دوستو، ساݙی ہر روز دی ویڈیو ایویں سمجھ نویں ہوندی ہے تے ماحول ہی زبردست ہوندا ہے۔ تے دوستو، اڄ اساں آئے ودے ہاسے تے کھالا بݨاوݨ۔ تساں پہلے وی چیک کرو کھالا تے بعد وچ وی چیک کرا کیویں ہے ماحول۔ چیک کرو دوستو۔ تہاݙے تے انصاف ہے، محنت کتنی کریسوں، اے تساں پہلے وی ݙیکھ گھدے تے بعد وچ وی تہاکوں ݙکھیسوں بھئی اتنی اساں محنت کیتی ہے۔ چیک کرو محنت کیویں ہوندی ہے دیہات دی، جٹاں دی۔ ٹھیک ہے۔ گھدا ہوسی، محنت کیتی، ہݨ محنت چیک کرو۔ بارش وی آندی پئی ہے، اساں آکھے با ہݨ چھٹی کرینے، ولا بارش رک ویسی تے ولا ݙکھیسوں تہاکوں ویڈیو آخر تے۔ اے بقایا کھالا اے بچ ڳیا، ٹھیک ہے۔ اے ݙیکھو، چیک کرو، ایویں کھالا ہݨ پچھے تہاکوں ݙکھینے ہیں۔ کھالا بݨا ہویا، اے چیک کرو سئیں، چیک کرو، بارش آندی کھڑی ہے، موسم کتنا سہانا بݨ ڳیا ہے۔ اے پیا چیک کرو، کھالا چیک کرو۔ تساں کمنٹ لازمی ݙسݨا ہے کتھاں کتھاں بارش ہے پئی تے کیڑھے کیڑھے علاقے اچ ہے پئی۔ چیک کرو، دیہات دا ماحول چیک کرو، کتنا خوبصورت موسم بݨ ڳیا ہے پیا دیہات دا۔ اے ݙیکھ، اے کھالا پہلے وی ݙٹھا ہوسے تے ہݨ وی چیک کرو، کتنا کھالا خوبصورت بݨ ڳیا ہے پیا۔ اے چیک کرو۔ اے بھرا ہن پئے، انہیں محنت کیتی ہے پئی، میں وی نال کیتی ہے محنت۔ ہن تے چیک کرو اے کھالا۔ تے ولا بارش آندی پئی ہے، بارش آوݨ پئے ڳئی، اس ڳالھوں اساں ویندے پئے گھر۔ تے ولا تہاکوں بارش رک ویسی تے ولا آسوں، ولا بݨیسوں، وت تہاکوں ݙکھیسوں، ٹھیک ہے۔ جیڑھی جیڑھی جاہ تے بارش آندی پئی ہے، تساں کمنٹ لازمی ݙسݨا ہے۔ تے ماحول چیک کرو، بارش نال خوبصورت موسم بݨ ڳئے۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اوکے، خدا حافظ۔